شان نہ آئو اے کافر چبلا مار دینے ما بتا کا دف کا وما کلا سونیا ایتھے میں کرنا کر دینے تیرے رب نے تینوں کدوں چھوڑیا اسی اس وضوحا دے چہرے دیئے گلاں دے کرنے ہوں وہ سرکار دی محفل سجا کے بیٹھے ہیں وہ امام الانبیاء دی محفل سجا کے بیٹھے ہیں ساڈے ہون دا مقصد کی ہے ایتھے ہون دا کی مانو ہے اسی بیٹھ کے سرکار وال توجہ کر کے آکھیے سونے تب یاد کھڑے کر کے بولو تم ہی ہوئے کہ جیوے کائے سہارا جنہیں سٹیج والے ہو جنہیں سامنے بیٹھے ہو کوئی یہ نہ سوچے میں کہونا یہ سوچو اچھی سرکار کے نوکر بن کے پڑھو تم ہی ہوئے کچیرے کائے سہارا جائے رسول اللہ تمہارا ہو تمہارا ہو تمہارا یا رسول اللہ تمہارا ہو تمہارا سنیا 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 فتوحات چرے والیا بدوحا دے چہرے والیا اللہ دیا ظلفہ والیا علم نشرح دے سینے والیا ماذا عدل بسر دے کاچل والیا وما ینفق عن الحوادی زبان والیا تمہیں ہوئے کہ جینے کائے سہارا یا رسول اللہ تجھا کی سمجھے آئے ایک بچہ دیا کے بیگنے کی تقریر کرنی ہے اللہ اکبر جس لئے تارا چوڑی آیا ہوئے سائی دولت نہیں دینے پھر تسی بھی زوز نہ بولو تمہیں ہوئے کہ جینے کائے سہارا یا نعرے تکبیر نعرے رسالت نعرے حیدری سیدی مرشدی سیدی مرشدی پھر بعض لوگ کہتے ہیں نبی پاک علیہ السلام دا مقام تے شان کو قرآن بچ بھی آئے میں نے ندیم صاحب نے سپیشل فرمائش کی تھی کہ رب دے قرآن میں حضور دی شان بیان کرو رب دے قرآن میں حضور دا مقام تے شان کیے تو میں کہتے ہیں حضور دا مقام تے شان قرآن میں نظر نہیں آئی کہتے او کہ میں کہتے پڑھ پہلا سپارہ اللہ حبیب دی شان دے مقام انج بیان فرما رہے ہیں ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتی کا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ میں نے کہا کھولو دوسرا سپارہ اللہ حبیب کے مقام اور شان میں یہ ارشاد فرما رہا قَدْ نَرَا تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا سونے جدھر تیری مرضی ہوگی
होगी, किबला उधर ही होगा। ठंडिया नहीं उठी, बोलो सुभान अल्लाह। कदनदा तकल्लुबा वजहिका फिस समाई फलनुवल्लियन्नका किबलतन तरदाहा। सोनिया जिधर तेरी मर्जी होगी किबला उधर ही होगा। मैंने कहा खोलो तीसरा सिपारा। अल्लाह मकाम मुस्तफ़ा को और शान मुस्तफ़ा को तीसरे सिपारे में इन अल्फाज में बयान फरमा रहा। अल्लाह फरमाता है हमने बात को बात पे मकाम अता किया है, किसी को किसी पे फजीलत अता की है, किसी से कलाम किया है। कोई एक वो है जिसको सबसे बुलंद दर्जा अता किया है। तीसरा सिपारा अल्लाह फरमाता है तिलका रसूलु फद्दलना बादहुम अला बातिन मिनहुम मन कल्लमल्लाह व रफअ बादहुम दरजात। मैंने कहा खोलो चौथा सिपारा। अल्लाह शान मुस्तफ़ा को मकाम मुस्तफ़ा को चौथे सिपारे के अंदर यूं बयान फरमा रहा। अल्लाह ने हजरत आदम को भेजा, एहसान का जिक्र ना फरमाया। अल्लाह ने हजरत शीश को भेजा, एहसान नहीं जतलाया। हजरत मूसा को भेजा, उम्मत पे एहसान नहीं जतलाया। हजरत ईसा को भेजा, उम्मत पे एहसान नहीं जतलाया। हजरत यूसुफ को भेजा, उम्मत पे एहसान नहीं जतलाया। हजरत याकूब को भेजा, उम्मत पे एहसान नहीं जतलाया। 1 लाख कौमों देश 24,000 पैगंबर अल्लाह ने दुनिया में भेजे, लेकिन किसी एक के आने पे भी अल्लाह ने एहसान का जिक्र ना फरमाया। जब बारी आती है मेरे और आपके आका की, बद्दुहा के चेहरे वाले की, बल्लैल के जुल्फों वाले की, अलम नशरा के सीने वाले की, माज़ाक़ल बसर के काजल वाले की, अल्लाह फरमाता है सोनिया लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना इज़ बअसा फ़ीहिम रसूला। अरे सुन लो, हमने अपना रसूल दे के मोमिनीन पे एहसान कर दिया है। हमने अपना रसूल दे के मोमिनीन पे एहसान कर दिया है। और आगे चलिए तो 5वां सिपारा खोलिए। कहते हैं कुरान से शान मुस्तफ़ा दिखाइए। मैंने कहा कुरान का एक एक ज़बर, एक एक लफ्ज़, एक एक लायक, एक एक शाद, एक एक मत तो शान मुस्तफ़ा है। अल्लाह 5वें सिपारे में अपने महबूब के मकाम को और शान को यूं बयान फरमा रहा। अल्लाह फरमाता है जब अपनी जानों पे जुल्म कर लो, कोई गुनाह कर बैठो, मेरे हबीब की बारगाह में आ जाओ, वहां पे आके तौबा और इस्तिग़फ़ार करो, मेरा हबीब भी तुम्हारी सिफारिश करेगा। अल्लाह को तब्बाब भी पाओगे, रहीम भी पाओगे। आओ खोलो 5वां सिपारा। अल्लाह फरमाता है वलौ अन्नहुम इज़्ज़लमू अनफुसहुम जाऊका फस्तग़फिरुल्लाह वस्तग़फरा लहुमुर रसूल लवजदुल्लाह तव्वाबर रहीमा। और आगे चलिए तो 6वां सिपारा खोलिए। अल्लाह हबीब के मकाम को और शान को गोछ वालों यूं बयान फरमाता है। अल्लाह फरमाता है हमने अपने हबीब को नूर बना के भेजा है। हम नहीं कहते बल्कि ये तो रब का कुरान फरमा रहा है, हमने अपने हबीब को नूर बना के भेजा है। कद जाअकुम मिनल्लाहि नूरुन व किताबुम मुबीन। और आगे चलिए तो 7वां सिपारा पढ़िए। अबू बकर सिद्दीक की निगाह से पढ़िए, उमर की निगाह से पढ़िए, उस्मान गनी के फैल से पढ़िए, मौला अली की निगाह से पढ़िए। रब का कुरान बताएगा शान मुस्तफ़ा क्या है। अल्लाह फरमाता है मेरे हबीब से ज्यादा सवालात ना किया करो। या अय्युहल्लज़ीना आमनू ला तसअलू अन अश्याअ इन तुब्द लकुम तसूकुम। और आगे चलिए तो 8वां सिपारा खोलिए। अल्लाह हबीब के मकाम को और शान को 8वें सिपारे में जो बयान फरमा रहा कुल इन्ना सलाती नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन ला शरीका लहू व बिज़ालिका उमिरतु व अना अव्वलुल मुस्लिमीन। और आगे चलिए तो 9वां सिपारा खोलिए। अल्लाह हबीब के मकाम को जो बयान फरमाता है अल्लाह ने किसी नबी को एक इलाके की तरफ नबी बना के भेजा, किसी नबी को 2 इलाकों की तरफ नबी बना के भेजा, किसी नबी को 10 इलाकों की तरफ नबी बना के भेजा, किसी नबी को 20 इलाकों की तरफ नबी बना के भेजा। लेकिन जब बारी आती है मेरे और आपके आका की, आमिना के लाल की, बद्दुहा के चेहरे वाले की, अल्लाह फरमाता है सोनिया अपनी ज़बान से ऐलान कर दे और या अय्युहन्नास इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीया। अरे सुन लो, अल्लाह ने मुझे तमाम जहानों के लिए रसूल बना के भेजा है। अल्लाह
نے مجھے تمام جہانوں کے لیے رسول بنا کے بھیجا ہے. اور آگے چلیے تو 10واں سپارہ کھولیے. اللہ حبیب کے مقام کو اور شان کو جو بیان فرماتا ہے یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. اور آگے چلیے تو 11واں سپارہ کھولیے. اللہ حبیب کے مقام کو اور شان کو جو بیان فرماتا ہے وَلَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ. اور آگے چلیے تو 12واں سپارہ کھولیے. اللہ حبیب کے مقام میں فرماتا ہے وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ. اور آگے چلیے تو 13واں سپارہ کھولیے. اللہ حبیب کے مقام میں اور شان میں جو ارشاد فرماتا ہے وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً. اور آگے چلیے تو 14واں سپارہ کھولیے. اللہ حبیب کی عمر کی قسم کو یاد فرما رہا لَعَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ. اور آگے چلیے عاشقو 15واں سپارہ کھولیے. اللہ حبیب کے مقام کو اور شان کو جو بیان فرما رہا اللہ اپنے محبوب کے معراج کا ذکر فرما رہا سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ. کسی مرشد کامل کے ہاتھ میں ہاتھ دے کر قرآن پڑھ تو صحیح, تجھے پتا چلے گا قرآن کا ایک ایک سپارہ, قرآن کا ایک ایک رکوع, قرآن کی ایک ایک زیر, ایک ایک زبر, ایک ایک شاد, ایک ایک مد شان مصطفیٰ ہے, شان مصطفیٰ ہے. اور آگے چلیے تو 16واں سپارہ کھولیے. اللہ فرماتا ہے اپنے حبیب کے مقام کو توجہ توجہ 16واں سپارہ اللہ فرماتا ہے طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ. اور آگے چلیے تو 17واں سپارہ کھولیے. اللہ حبیب کے مقام میں فرماتا ہے اپنے سونے رسول کی شان کو جو بیان فرماتا ہے. اللہ فرماتا ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین. اور آگے چلیے 18واں سپارہ کھولیے. اللہ حبیب کے مقام میں فرماتا ہے لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا. اور آگے چلیے 19واں سپارہ کھولیے. اللہ حبیب کے مقام میں فرماتا ہے الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین. اور آگے چلیے تو 20واں سپارہ کھولیے. اللہ حبیب کے مقام میں فرماتا ہے وجعلنا وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ فَلَبِثَ فِيهِمْ أَلْفَ سَنَةٍ إِلَّا 50 عَامًا. اور آگے چلیے 21واں سپارہ کھولیے. ابو بکر صدیق کی نگاہ سے پڑھیے اللہ حبیب کے مقام کو اور شان کو 21ویں سپارے میں جو بیان فرما رہا النبی اولیٰ بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. اور آگے چلیے تو 22واں سپارہ کھولیے. اللہ فرماتا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اسی سپارے کو پڑھیے. اللہ حبیب کے مقام کو اور شان کو جو بیان فرما رہا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اسی سپارے کو پڑھیے. اسی 22ویں سپارے میں اللہ حبیب کے مقام کو اور شان کو جو بیان فرما رہا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. اور آگے چلیے 23واں سپارہ پڑھیے. اللہ فرماتا ہے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. اور آگے چلیے 24واں سپارہ کھولیے. اللہ حبیب کے مقام میں فرماتا ہے اپنے حبیب کی شان کو 24ویں سپارے میں یوں بیان فرماتا ہے قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد. اور آگے چلیے 25واں سپارہ کھولیے. اللہ حبیب کے مقام میں فرماتا ہے وَأَنَّ لَهُمُ ذِكْرَىٰ وَقَدْ جَاءَهُمْ رَسُولٌ مُّبِينٌ. اور آگے چلیے 26واں سپارہ کھولیے. اللہ حبیب کے مقام میں اور شان میں جو ارشاد فرما رہا 26ویں سپارے میں جو ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا
आमनु अतियुल्लाह व अतियुर रसूल वला तुब्तिलू अमालकुम। और आगे चलिए तो 27वां सिपारा 27वां सिपारा मोहब्बत से पढ़िए ना जरा। रब का कुरान शान मुस्तफा को जो बयान फरमाता है वन नजमी इज़ा हवा मा तल्ला साहिबकुम फमा गवा वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्यु यूहा। और आगे चलिए 28वां सिपारा खोलिए। रब का कुरान फरमाता है हुवल्लज़ी अरसला रसूलहु बिल हुदा व दीनिल हक। और आगे चलिए 29वां सिपारा खोलिए। या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला निस्फहु अव इनकुस मिनहु कलीला। और आगे चलिए तो 30वां सिपारा खोलिए। अल्लाह हबीब के मकाम में फरमाता है वद्दुहा वल लैल इज़ा सजा मा वद्दअका रब्बुका व मा कला वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला। और आगे चलिए इसी सिपारे को पढ़िए। अल्लाह फरमाता है अलम नशरा लका सदरक व वदाना अन्का बिद्रकल लज़ी अन्का ज़हरक। दोनों हाथों को उठा के बोलना है वरफ़अना वरफ़अना। गज के बोलो वरफ़अना वरफ़अना लका ज़िक्रक। इसी सिपारे को पढ़िए। अल्लाह फरमाता है इन्ना आतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर इन्ना शानियका हुवल अबतर। सर से लेकर पांव तक तनवीर ही तनवीर है। गुफ्तगू सरकार की कुरान की तफसीर है। सोचती तो होगी दुनिया मुस्तफा को देखकर वो मुसव्विर खुद कैसा होगा जिसकी ये तस्वीर है। नारे तकबीर, नारे रसालत, नारे हैदरी, सैयदी मुर्शदी, सैयदी मुर्शदी। सरकार की आमद, मीठार की आमद, हुजूर की आमद, बनूर की आमद, रसूल की आमद, हबीब की आमद, सैयदी मुर्शदी। ऊंची बोलो सुभान अल्लाह। और ऊंची कर दियो सुभान अल्लाह। हुन मेरा जिक्र कर दा गाजी दा जिक्र कर दे आऊं। कौन गाजी मलक मुमताज कादरी शहीद रहमतुल्लाह ताला अलैह जिन्हां दा इक्को नारा है गुलामाने मोहम्मद जान देने से नहीं डरे। तो मैं अच्छो के पढ़ना दे गुलामाने मोहम्मद जान देने से नहीं डरे। कोई अच्छा लेना रे गुलामाने मोहम्मद जान देने से नहीं डरते। ये सर कट जाए यार जाए कोई परवाह नहीं करते। ये सर कट जाए यार जाए कोई परवाह कट के बोलो गुलामाने मोहम्मद जान देने से। या रसूल अल्लाह अज कोच विच बैठ के तुहाडे दीवाने तुहाडी नमूस दी खातिर अपने हाथ उठा के कहने पे सोनिया राजी हो जा राजी हो जा राजी हो जा। गुलामाने मोहम्मद जान देने से कोई अच्छा ना रहे। गुलामाने मोहम्मद जान देने से नहीं डरते। कौन गाजी मलक मुमताज कादरी है? जाओ गाजी साहब की बारगाह विच जाके पूछो जिहड़ा सरकार ते कुर्बान हो जांदा है।
عزت اپنی آپ کو قربان کر دیتا دنیا دے کونے کونے تھے ہر زبان تے ممتاز دا نعرہ بجدا پیا ہے غلام نے محمد جان تیرے سے نہیں کرتے پھٹیا نہیں جانا غلام نے محمد جان تیرے سے کون غازی ملک ممتاز قادری شہید دیاں گلاں پیا کرنا آیا عظمتاں بیان پیا کرنا شاناں بیان پیا کرنا آیا اس گلے کے تاکہ اج دی محفل پاک قبول ہو جائے کیونکہ ممتاز قادری ہوئے جن نے سرکار نو راضی کیتا ہے کہ جڑا سرکار نو راضی کرے سرکار انہوں نے راضی کرنے لے جڑا سرکار دے پیاریاں دا ذکر کرے سرکار نو او بھی پیارا لگدا ہے سرکار نو بڑا پیارا لگدا ہے کون ممتاز قادری شہید رحمت اللہ تعالی علیہ آپ جس جیل دے کمرے وچ نے اس جیل وچ ایک صفائی دی ڈیوٹی لگی ہوئی ہے کہندا ہے مینوں اللہ نے بڑی دیر بعد ایک پتر عطا فرمایا ایک بیٹا عطا فرمایا انہوں فالج دا مرض ہو گیا صفائی کہندا ہے میری آنکھ لگی ہے میری دل دی آنکھ کھل گئی ہے میری آقا خواب وچ آ گئے میری آقا خواب وچ آ گئے امام الانبیاء خواب وچ آ گئے انج کر کے صفائی کہندا ہے میں سرکار دے دستے انور وچ اپنے ہاتھ دتے سرکار دے دستے انور چمن لگ پیا عرض کیتی سونیا میرا ایک پتر جڑا اللہ نے بڑی دیر بعد عطا فرمایا ہے انہوں فالج دا مرض ہو گیا ہے میری آقا فرماندے نے سنیو ذرا غور و سماعت کرو غازی دا مقام کی ہے شان کی ہے میری آقا فرماندے نے اور جا کے کسے عاشق دے ہاتھی اپنے پیٹے دے جسم دے کھلا لے اللہ شفاعت عطا کرا دے گا جا کسی عاشق دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت زندہ ہے غازی زندہ ہے غازی زندہ ہے غازی نعرہ رسالت نعرہ رسالت صفائی کہنا میری خواب وچ حضور آ گئے نا عرض کیتی یا رسول اللہ میرا ایک پتر ہے جڑا اللہ نے بڑی دیر بعد عطا کیتا ہے سونیا فالج دا مرض ہو گیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دستے انور وچ اپنے ہاتھ دتے ہوئے نے سرکار دے ہاتھ چومدا ہے نالے شکایت کردا ہے حضور فرماندے نے جا کسے عاشق دا ہاتھ اپنے پتر دے جسم تے لوا لے اللہ شفا عطا کر دے گا صفائی کہندا میری آنکھ جس ویلے کھلی ہے میرے دل وچ خیال آیا میں کیڑی عاشق کو لے جاواں جدا سرکار نے فرمایا ہے میرے دل وچ خیال آیا دور کی جانا ہے اس جیل دے کمرے وچ ممتاز قادری ہے جنوں لوگ عاشق کہندے جنہوں نے عشق لگ جائے نعرہ تکبیر نعرہ رسالت میلاد مصطفیٰ آسان علی علی پر شریف ممتا تیرے جان سان قادری تیرے جان سان عشق جنانو اگا لایا انہ لگیاں کان بجائے میں کی جانا ذات عشق دی جڑا در در جا چکاوے نہ سوئے پوچھو ویسے کرنی کو لو پوچھو بلال ابسی کو لو پوچھو ممتاز قادری شہید کو لو عشق کیے نہ سوئے نہ
سومن دے نہ سومن دے ایک ستیا کوئی منگدا ایمان تے ہر کوئی منگدا ہے پر عشق کوئی منگدا ہے ایسا گلے سے بابا سلطان باہو نے ارشاد فرمایا ایمان سلامتی ہر کوئی منگے عشق سلامت شرماون عشق کہ دل نو خیر دے ہوئی توجہ فرماؤ جسم نزل دے عشق پچاوے جسم نزل دے منزل دے جسم نزل دے عشق پچاوے ایمان نو خطر نہ کوئی میرا عشق سلامت اے رکھی میں باہو نہ دیوا ایمان نو دھڑوئی بابا سلطان باہو فرمانے اچھاؤ ایمان ٹھیک کرنا ہے جدے وچ سرکار بولو یار اچھی سبحان اللہ کسے عاشق دے ہاتھ لوالا تیرے بچے نو شفا مل جائے کہنا میرے دل وچ خیال آیا اس کمرے وچ غازی ملک ممتاز قادری ہے جنہوں نے کاش کے مصطفیٰ کر دے کہنا میں اپنا بچہ صبح لیا غازی صاحب دی بارگاہ چاہ گیا آ کے جس نے سلام کیتا نا توجہ کرنا غازی دا مقام کی جس نے کر کے سلام کیتا نا تے غازی صاحب دے ہاتھ او دے ہاتھ غازی صاحب دے ہاتھ میں او غازی صاحب دے ہاتھ چومن لگ پیا آپ او دے ہاتھ چومن لگ پیا بول کے کہنا میں تواڈے ہاتھ چوما اے تے سمجھ آوندی ہے تسی میرے ہاتھ چوم دیو بے اے سمجھ نہیں آئی غازی ملک ممتاز دا مقام دیکھو آپ نے فرمایا وہ چلیا جڑے کد راتی ہاتھ مصطفیٰ دے ہاتھ چومنے میں نہ ہانو کیوں نہ پوچھے دیوا میں نہ ہانو کیوں نہ چوم لوا تیرے ہاتھ مصطفیٰ دے ہاتھ گئے نے عرض کی تھی سرکار نے انج فرمایا ہے کسی عاشق دے ہاتھ لگ جاونے غازی صاحب نے وہ دے بیٹے دے جسم سے ہاتھ پھیرے وہ نے خط لکھیا ہے الفیہ بیان دیتا ہے کہنا میں نو رب کعبہ دی قسم ہے 15 دن دی اندر اللہ نے میرے بیٹے نو فالج دے مرض تو شفاعت فرما دیتی ہے شفاما کیوں مل گیا نے اسے گلے مل گیا نے کیونکہ غازی صاحب اے ہونا ڈالان دے گئے نے غلام ہمیں محمد جہاں جس نے شیر پڑھنا ہے تو بھی آج چوٹا پڑھنا ہے بچے بچ پڑھنا جائے غلام ہمیں محمد جان دینے سے نہیں ڈرے جڑا جڑا نہیں ڈرتا تو کہ شیر جتنا بولے غلامان محمد جان تیرے سے نہیں ڈرتے یہ شان رہ جائے یا کٹے جائے کوئی پرواہ نہیں
मुमताज कादरी उलमा फरमाते ने बोलो बोलो सुभान अल्लाह ऊंची कर दो सुभान अल्लाह उलमा फरमाते ने गाजी साहब का कमरा है गाजी साहब का कमरा है जिदे विच गाजी साहब ने मक्के दी फोटो भी लाई हुई है मदीने दी फोटो भी लाई हुई है गाजी साहब का कमरा है जिदे विच मक्के दी फोटो भी है मदीने दी फोटो भी है मदीने वाल मुंह करके की आखदे ने मदीने वाल मुंह करके की आखदे ने तेरी याद कई तड़पाम दिए अज नैना लगाया मैं जगिया तेरी याद कई तड़पाम दिए अज नैना लगाया मैं जगिया गाजी साहब जिक्र देने सोनिया कदे इस रस्ते भी लंग माही कदे इस रस्ते भी लंग माही तेरी दीद दी हसरता हन बड़िया कौन गाजी मलक मुमताज कादरी अल्लामा खादम हुसैन रजवी साहिब मद्दतिल्लाहु लाली आ फरमाते ने गाजियों जिन्हों जाग दिया अखां नाल जाग दिया होया कई दफा सरकार दा दीदार होया है जाग दिया सरकार दा दीदार कीता ते जाग दिया सरकार दा दीदार करके की कहंदे ने मुखी चंद बदल शानिए मथे चमक